حب ءَ پیش آیوکیں ٹریفک ویل ءَ خان رحیم نامی 44 سالیں مردم بیران بیتگ۔ لاش حب ءِ سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ نیمگ ءَ چہ ویل ءِ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ الیکشن ٹریبیونل این اے 251 ءَ منتخب بیوکیں رکن مولانا سمیع الدین ءِ نوٹیفکیشن دارگ بیتگ۔ ٹریبیونل ءَ الیکشن کمیشن ءَ کڈنی داتگ کہ حلقہ ءِ 22 پولنگ اسٹیشنز ءَ دوبر گچین کاری کنائینگ بہ بیت۔ ڈپٹی کمشنر ءِ کارگس ءُ ایدگہ جاہاں بلدیاتی گچین کاریانی واستہ امیدوارانی نام گپتی کاگدانی اسکروٹنی برجاہ ایں۔ مروچی اسکروٹنی ءِ گڈی روچ ایں۔ صوبائی الیکشن کمشنر ءِ ردا 3121 امیدواراں نام گپتی جم داتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ نزیک سیکیورٹی فورسز ءَ گوں تیرگواری نیام ءَ سئے ناشرکار ٹپی بوتگ۔ ہالانی ردا سلاہ بندیں مردماں ڈیرہ مراد جمالی ءِ نزیک بے نظیر بھٹو میڈیکل کالج ءِ زیر تعمیر کیمپس سرا ارش کتگ۔ ہال رسگ ءَ گوں پولیس ءُ سیکیورٹی فورسز سر بیتگ انت۔ کلات ءِ دمگ منگوچر بدرنگ ءَ دو مردمانی لاش دست کپتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ڈسٹرکٹ ہسپتال کلات ءَ سر کتگ۔ ہسپتال بنشون ءِ ردا دوئیں مردم لٹ ءُ کٹ کنگ ءُ تیر جنگ ءُ کشگ بوتگ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءِ دیمروی گوں بلوچستان ءَ بندوک ایں۔ بلوچستان ءِ مستریں طاقت آئی ءِ گواجن انت۔ بلوچستان ءِ بے ایمنی ءِ مستریں سبب ہمیش ایں کہ سرکار ءَ بلوچستان ءِ دیمروی منصوبہانی بندات کتگ۔ دژمن قوت خیبر پختونخوا بلوچستان ءِ وسیلہ ءَ مئے سرا ارش کنگ ءَ انت۔ یونیورسٹی آف ناروال ءَ بلوچ نودربراں گوں تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ، ناشرکارانی چم بلوچستان ءِ گواجنانی سرا سک انت۔ مزن وزیر شہباز شریف ءَ ضمنی گچینکاری ءِ شاندار سوبمندی ءِ سرا نون لیگ ءِ امیدواراں مراد بات پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، سوبمندی مریم نواز ءِ عوام ترقی ءِ واستہ شپ ءُ روچ محنت ءِ سرا عوام ءِ اعتماد ءِ عکاسی۔ پاکستان ءِ دفتر خارجہ ءَ بھارتی وزیر دفاع سندھ ءِ درگت ءَ بیان ءَ حقیقت ءَ چہ فرار ءُ انتہائی خطرناک ذہنیت ءِ عکاسی قرار داتگ۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا چشیں بیانات میان استمانی قانون، تسلیم شدہ سیمسرانی اور ریاستی وت واکی ءِ خلاف ورزی۔ آئی ءَ گوشتگ، بھارت ءِ شمال مشرقی خطہ ءَ مروچی ہم ریاستی سرپرستی ءَ تشدد، شناختی جبر ءُ محرومی ءِ دیمپانی ایں۔ سی سی پی او پشاور ءِ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا سئے ارش کنگ بوتگ۔ مرکزی گیٹ ءِ سرا وت کش تراک ءَ چہ تباہ بیتگ۔ آئی ءِ سرا گیٹ ءَ تعینات سئے اہلکار شہید ہم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ تہی کارانی وزیر محسن نقوی ءَ پشاور ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹر ءِ سرا ارش ترندیں لبزاں ایر جتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ٹپی کارندہاں جوانیں طبی کمک دیگ بہ بیت۔ مزن وزیر ءَ ٹپی بوتگیں کارندہانی زوت جاندراہ بوگ ءِ بابت ءَ دعا ہم کتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں سارتی ءِ زور گیش بوتگ، گیس ءِ بحران برجاہ ایں، چریشی ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءُ صوبائی ایپکس کمیٹی ءِ کڈنی ءَ ابید گیس پریشر ءَ ہچ وڑیں گہتری نیتکگ۔ وائس فار مسنگ پرسنز نصراللہ بلوچ ءِ گوشگ ایں، نسرینہ بلوچ 22 نومبر ءِ شپ ءَ چہ حب ءَ آوار جنگ ءُ ناشناسیں جاہ ءَ برگ بیتگ۔ حب چوکی ءِ دمگ دارو ہوٹل نزیک ءَ آئی ءِ لوگ ءِ سرا چھاپہ جنگ بیتگ ءُ آ دزگیر کنگ بیتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں شکایت درج کتگ۔ مچھ آبگب ریلوے اسٹیشن ءَ پشاور روکی جعفر ایکسپریس ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ سیکیورٹی کلیئرنس ءَ پد ٹرین دوبر راہ دیگ بیتگ۔ ریلوے بنشون ءِ ردا جعفر ایکسپریس محفوظ طریقہ ءَ اسٹیشن ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ سارتی ءِ گیشی ءَ گوں گیس ءِ لوڈ شیڈنگ ءِ گیشی بیتگ۔ چرشی ءِ سبب ءَ شہری جیڑہانی آماچ اَنت۔ شہریانی گوشگ اِنت ہائی کورٹ ءِ کڈنی ءَ پد امیت کنگ بیتگ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ دگہ ضلعاں لوڈ شیڈنگ نہ بیت، تاہم جاورحال گیش ہراب اَنت۔ کندکوٹ ءَ زنگی گولہ تراک ءَ چار چک بیران بیتگ۔ پولیس ءِ ردا راکٹ گولہ تراک ویل زورگڑھ ءِ نزیک کشت ءُ کشاری زمین ءَ پیش اتکگ۔ تراک ءَ چار شوانگی چک بیران بوتگ، یکے ٹپی۔ بھاگ شہر ءُ سول اسپتال نزیک جتائیں جاہاں کچرہ ءِ ڈھیر ءُ سیوریج ءِ آپ اوشتاتگ اَنت۔ چرشی ءِ سبب ءَ جتائیں نادراہی ودی بیگ ءَ اِنت۔ اسپتال ءَ آیوکیں نادراہ جیڑہانی آماچ اَنت۔ سبی ءَ سارتی گیش بوگ ءَ گوں بلوچی سجی ءِ لوٹ گیش بوتگ۔ دکاندارانی ردا فروخت ءَ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ کم ءَ چہ کم 30 درسد گیشی بیتگ۔ دمگی بازاراں ءُ ریسٹورنٹ ءَ سجی ءِ بہا زورگ گیش بوتگ، پرچا کہ مہلوک سارتی موسم ءَ گرمیں ءُ روایتی ورگ ءَ چہ لطف اندوز باں۔ بنجاہی سرکار ءَ سائبر سیکیورٹی اتھارٹی جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ اے اتھارٹی قومی انفراسٹرکچر ءِ واستہ سائبر سیکیورٹی گامگیجانی تجویز کنت۔ ملک ءَ سائبر سیکیورٹی نافذ کنگ ءَ جوانیں کرد ادا کنت۔ وزارت I T ءَ سائبر سیکیورٹی ایکٹ بنداتی مسودہ اسٹیک ہولڈر گوں شور ءُ صلاح ءِ واستہ دیم داتگ۔ ایشی ءِ واستہ سرکار پیکا ءِ ترامیم تجویز کنگ ءَ اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، فنڈز ءِ جیڑہ نہ اِنت، من ءَ مہلوک ءِ واستہ معیاری کار لوٹیت۔ ترندیں ہور ءِ سبب ءَ کراچی ءِ دگ پرشت پروش اَنت۔ مزنیں منصوبہانی سرا کار برجاہ اِنت، چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ جیڑہ ودی بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ کراچی ءِ دگانی نوکاری ءِ بابت ءَ دیوان بیتگ۔ سعودی عرب ءِ چیف آف جنرل اسٹاف جنرل فیاض بن حمد الرویلی ءَ general head quarter G H Q field marshal Asim منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا جی ایچ کیو آمد ءِ سرا معزز مہماناں گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ باہمی مفاہمت ءُ دوئیں ملکانی نیام ءَ دیرینی ءَ دفاعی ءُ عسکری کمک گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔